तेरे इश्क नचाया करके थैया थैया। ڪٿي ڪٿي منهنجي ڪنڌار مڙس کي ڌڪايان اٿن ابا. خبردار جو منهنجي ڌيء جو نالو کنيو اٿئي، نه ته مون کان وڌيڪ ٻي ڪانه لڀندئي. توهان کي ڪهڙو حق آ مون کان پڇڻ جو ته هي ڪهڙو فيشن آ؟ حق. اسان مرڻ کان توبه ڪئي اسان جي يارو ياري ٿئي. مان ته مڙئي مشڪري پئي ڪيان، ڇو ته هي ڳوٺ ئي مشڪرن جو آ نه. بابي سان هيترو ٽيم توکي شاديء جو ٿيو آ، پوء به بابي کي پٽون ۽ پاراتا ويٺي ٿي ڏين. وڏڙا سچ چوندا ته چڱائي ڪنهن سان نه ڪجي. لاليء کي اغوا ڪنهن ڪيو آ؟ ها؟ لالي اغوا ٿي وئي آ؟ پاڻ ته سڌريل ناهين، ٻارن کي ته سڌار. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. تو تارن مان ترندي اچي او نهرن مان لڙهندي اچي او دل دل بر دل بر پئي ڪري او تارن مان ترندي اچي او لهرن مان لڙهندي اچي او دل دل بر دل بر پئي ڪري. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو. هي منهنجي چورن چٽڻي. بيهه ته سهي. جي چاچا، اوهان ڪجهه مون کي چيو ڇا؟ اڙي چاچو نه چئو، مان ته تنهنجو ديوانو، مستانو پروانو آهيان. تون منهنجو نانو آهين؟ مان ولو وياجي آهيان، حرفتي، خفتي ۽ تنهنجو. نانو! نانو نه، اهو نالو مون کي نه وڻندو آ، عاشق، عاشق. عاشق سو به زهر پياڪ. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ تئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ تئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ تئي. ڇوري جن بچو الائي ڇا؟ الائي هن علائقي ۾ جن آهن الائي ديو آهن. مشڪرن جو ڳوٺ تئي، مشڪرن جو، مشڪرن جو. ڪاڏي وڃان هاڻي ڪهڙي پاسي کان ڪپڙا کنيو هليا ٿا وڃن اهو نه ٿا سوچن ته پوئتي موالي سان ڇا حشر ٿيندو. ڪهڙو هي؟ ڇڏ مشڪري نه ڪر. هي ڇا آهي؟ ماڻهو جهنگلي آ، ڳالهائي سنڌي ٿو پيو. ڇڏي نه ٿو آهين ڪهڙي بلا مار پئي جناتي غيباتي. اڳئين ڏسين به ٿو ته مان ڪهڙي حال ۾ آن. اسان جا ڪپڙا به ماڻهو کڻي ويا ته به هنن کي مشڪري لڳي آ. بابا جيڪو به آهين پلي ٽري ٽارو ڪر منهنجي جان ڇڏ. ٻڌين ڪونه ٿو؟ مار پئي آهين ڪهڙي بلا. هاڻي مان ڪاڏي وڃان ڪيڏي ڀڄان. منهنجو ساهه ٿو وڃي. اڙي تنهنجو حرام گوشت ڪير کائيندو ها؟ موالي تون، اڙي ڇورا منهنجو ته ساهه پئي ڪڍي. مون کي پنهنجا ڪپڙا موٽائي ڏي. اڙي پوتڙو تنهنجو آ ڇا؟ باقي تنهنجو آ. ها هاڻي مون ڳالهه سمجهي. اهو جيڪو ڌنو ڌوٻي وارو نوڪر آ نه لالو لالو، اهو پوتڙو منهنجي منهن کي ويڙهي سيڙهي ائين کڻي آ ڪئي. انهي جا ڪم ٿيا. لالي لالي لالي. صاحب ايڏيون رڙيون ڪري ڇو ٿو ڳالهائين؟ مون معصوم ٻار جو هانء ڦاڙيو يلا. اڙي تون به ڏاڍا نه ڳالهاء، تون به نوڪر آهين، نوڪر جي حد ۾ رهه. تون به مالڪ آهين، مالڪ ٿي رهندو ڪر، هروڀرو نوڪر ٿيڻ جي ڪوشش نه ڪر، ٻڌاء ڇا ٿيو آهي؟ اڙي لالو. ها. ورزش ڪندي چڪ پئجي وئي آ. او صاحب پنهنجا شهپر پاسي ڪر منهنجو ساهه ٿو منهنجي هي ٻوٿ ٿي آ اسپتال مان گئس جو سلينڊر کڻي آيا آهن. اڙي ڏي منهنجي چڪ جو بندوبست ڪر. سيٺ صاحب هڪڙي ڳالهه چوانء جيڪڏهن تيل جي آڍ ڏيارين ته ماسي سيٺياڻي کي چوان هن جي هٿن جو مزو وٺي ڏس. گهڻو عرصو ٿي ويو توهان ٻار ٻاهر موڪلي ڇڏيا آهن. اڪيلو هتي گهر ۾ رهي ٻالن جي گهوڙي وانگر سڙي ويو آهين. اڙي ڏي سيٺياڻي ته ماين جو علاج ڪندي آ. تون وڃ وڃي گهوٻاٽ کي وٺي آ. چئيس ته پنهنجي پٽ مواليء کي وٺي اچي منهنجو علاج ڪرائين. ادا گهوٻاٽو پنهنجي پٽ موالي کي وٺي اچي. ها ها چوان ٿو. ڪاپي ٿو رڳو ڪرين. اڙي سيٺياڻي ٿي اچي ڇا؟ واه واه ڇا ته حسن آ، ڇا ته جواني آ، ڄڻ لسيء جو لوٽو آ، چانورن جي ماني آ. ڪنهن کارائي اٿئي چانورن جي ماني مئا بيعقلا. عقل ڪو ڪوڪو ڪونهي ته تنهنجي مٿي ۾ ٺوڪي ڇڏيان. اک ۾ آئين سهڻا اک ۾، او هيئن. هونء به سيٺياڻي پنهنجو سر ڏيندي. پر سر ڪنهن کي به ڪونه ڏيندي. مائي وڏي، جيڪڏهن سر ڏيندينء ته ساز وڄي پوندو، ٽڻنگ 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 ٿي ويندو. چيو هاڻي مون سان مٿو گهڻو نه هڻ. اجايو ٿو منهنجو مٿو کائين پيو. اهڙي ٿي مڪ ڏيانء انهي ڪاڪڙي جي ته وڃي ڏند سڀئي پوندئي پيٽ ۾. مڪ نه هڻجان، مڪ نه هڻجان. اهو پنهنجي پير وارو پيارو سينڊل لاهي مون کي ڏي، صبح جو چانهه ۾ پاپو ڪري کائيندس. سيٺ ڌنوء جي ڌڙاوت تي ٿو ڪڏين، مان ڪا گهٽ آهيان ڇا؟ اٺ ڏهه جايون منهنجون شهر ۾ مسواڙ تي چڙهيل آهن. مان پاڻ اهي سڀني جون مٽيون مائٽيون ڪرائي ماڻهن کي سڱ ڏياري هزارين روپيا ڪمائيندي آهيان، هزارين روپيا. ٻين جو پرڻو ڪرائين ٿي، پنهنجو پرڻو ڪڏهن ڪرائيندينء؟ اڪيلي وتي ٿي گهٽيون ماپيندي، جيڪڏهن مون جهڙو مڙس ماڻهو مڙس ڪندينء ته زندگي ٺهي پوندئي، گلزار ٿي ويندئي. تو جهڙي مڙس کان ٻڏي مرڻ ڀلو آهي. رڙ ٿي ٿئي پئي پرئين ڳوٺ ۾، هتي ڪمري ۾ ٻوٿ وجهي ٿو لڪي. هل پري ٿي، پري ٿي، سيٺياڻي سر ڏيندي، پر سر ڪنهن کي به نه ڏيندي، ان ڪري منهنجو رستو نه روڪيندو ڪر، پري ٿي. پري ٿي. پر اک ۾ آ سهڻا اک ۾ آ، اک ۾ آ سڌو سنئون اک ۾ آ. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. هاء الله! ڪهڙي ڪاري نانگ کاڌو جو مون انهي جواريء سان لانئون لڌيون. اما، بابي سان هيترو ٽيم توکي شاديء جو ٿيو آ، پوء به بابي کي پٽون ۽ پاراتا ويٺي ٿي ڏين. اما، تون به ته سوچي سمجهي بابا سان شادي ڪرين ها نه؟ بس اما، پڻهين جي انڌي عشق مون کي آزار ۾ وڌو. مون مون ڏي ڦوٽا ۽ مصري موڪليندو. مون کي ڪهڙي خبر ته پاڻ مون اوڪارو مرچ آ. اهڙا تعويذ هنيائين جو مان انڌي ٿي پيس. اما، پوء چئو پنهنجي قسمت کي. ائي اما، پنهنجي قسمت تي ته پٽيان پئي ٿي. تنهنجي پيء سان شادي ڪرڻ کان سٺو هيو ته مان ڪو ڌاليو پاڏو ڌاريان ها ته عذري ته کپايان ته ها نه. ۽ تو وارو پيء پاء بصر جو به نه لهي. منهنجو پيء ته پاء بصر جو نٿو لهي ته ولو وياجي کان 20,000 ڇو ورتئي؟ اهي به ته بابي کي ئي ڏنئي نه ته هوٽل کول. ائي امان اهو ته اڇو منهن ڪيم، هاڻي الله ڪري تو هوٽل هلائي. ائي مون ته ٻڌو آ هوٽل گهٽ ڪرڪيٽ جي جوارين جي بڪي گهڻي ٿي هلي. بڪي؟ ڇا بابو ماڻهن جون بڪيون ٿو کپائي ڇا؟ ماڻهن جون بڪيون نه، پڻهين ٻڌائيندو آ جيڪي ڪرڪيٽ تي جوا کيڏندا آهن نه انهن جي بيٺڪ کي بڪي چئبو آ. بس امان دعا ڪريس ته رات بابو هزار آڻي ته مان ۽ ادي لالي ميڪ اپ ته گهرايون. اي بس توهان ميڪ اپ کي ڇڏيو گهر جي ڳڻ ڪيو. بابو هوٽل جو مالڪ مان نه آهيان هوٽل جو مالڪ هيٺان لڪي پيو آهي. ڪٿي؟ اوئي اوئي. ابا ابا لڪا ڪونه پيا ۽ منهنجا پئسا هيٺ ڪري پيا آهن صاحب ڳالهه ته ٻڌ. ابا منهنجا گهڻا گراهڪ ٻڌا اٿو مان ٿاڻي تي انهن کي ڪونه ڇڏائيندس رڳو مون مان هٿ ڪڍ. ٺيڪ آهي في الحال هوٽل تي جوا نه هلائجانء. ڳالهه ٻڌ جيڪڏهن جوا هلي نه ته مان مڇن کان وٺي چيڪڙو کائيندوسانء. ها ٻڌئي نه ڳالهه صاحب جي. هلو موبائل ۾ جڳهه ڪونهي نه ته کڻي هلايان. ڏس مان ڇا توکي ٻڌايان ها. اڃا چئين ٿو ته گهر ۾ سڀ ڪجهه پيو آ. هي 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 ڇا آهي مون کي ٻڌاء. هي هي ٻه مهينا اٽو هلندو آ. هي ڏس ڪل ٻن مهينن جو اٽو پيو آ جيڪو ٻه مهينا هلندو. جمن جنڊائي جي اٽي جو جواب ڏنو مون کي ته مان ڇا ڪيان. موئي جيڪو جانڊهه سميت گڏهه گم ٿئي اٽي جي لپ لاء ٿو جواب ڏي. ڀاڄائي، جمن جانڊهه اسان کان 15,000 اٽي جا لهڻي ٿو. اڃا ڪيتري اوڌر ڪنداسين. سگهڙ قادن صحيح ٿو چئي. اڳئين ڀيري نڀاڳي کان اٽو گهريم ته بندوق کڻي پويان پيو ۽ مان پوئين پيرين وٺي ڀڳس. مئا پوء پوئين پير ڇو ڀڳي؟ اڳ نه ئي ڀڃي ها نه. چري جيڪڏهن بندوق هڻي ها مان مري وڃان ها پوء ته ٺيڪ آ، جيڪڏهن بچي وڃان ها ته ڪهڙي ڪم جو هجان ها. وتان ها ميلن ۾ ميوزڪ تي ڊانس ڪندو ڪانٽا لگا او لگا. ادا بس بس ماڻهو نه کلا. مئا منهنجو ته نڪ ئي وڍرائي ڇڏيو اٿئي. پوء مان توکي سڏيندس سگهڙ بي نڪي. بي نڪي ڇو؟ تون جو چئين ٿي ته منهنجو نڪ وڍائي ڇڏيو اٿئي. ڀاڄائي بس ڪيو بس ڪيو هاڻي مان توهان کي اهو پلان ٿو ٻڌايان جنهن مان اسان لکين رپيا ڪمائينداسين به ۽ پيٽ ڀري ماني به کائينداسين. ادا ڏي خبر ڪهڙو ڌنڌو سوچيو اٿئي؟ نه ادا جمن جانڊرائي جا اسان ڏي 15,000 رپيا آهن اسان اهڙو ڪم ڪنداسين جو هو لک رپيا ڀريندو. لک رپيو ڀريندو؟ ادا قادن ڪرڻو ڇا پوندو؟ واهه جي ڳالهه ٻڌائي اٿئي. جيڪو ڊرامو اسان ڪنداسين، جمن جذبات ۾ اچي بندوق ضرور هلائيندو. ۽ ان کان پوء جيڪو ڪم ٿيندو، لک رپيا ضرور ڀريندو. ڪيئن سگهڙ؟ ادا قادن اهڙي ته ڪم جي ڳالهه ڪئي آ جو مجبور ٿي مون کي توهان ٻنهين جو ساٿ ڏيڻو پوندو. رڳو رات ٿيڻ ڏي، اهڙو ٿا ڪم کي کڻون جو وڃي ٿيندا ست خير. واهه پٽڙي واهه. او منهنجا پيء گهوٻٽ ڪٿي آهين؟ پٽ موالي، ڪم وڏو آ، ڳوري شيء کان مٿئون اچي رکوس. اڙي گهوٻاٽا، چڪرو ڀڃي يا چيلهه ٿو ڀڃي؟ مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. لالي جا پي خير ته آهي؟ ڀڳل مٽ جهڙو منهن کڻي گهر اچي پڳو هئين. پڪ ماسي سيٺياڻيء کي سر ملائڻ جو چيو هوندئي، انهيء تنهنجي استري خراب ڪئي آ. نه سريلي نه، پوليس مون کي باٺ آيا آهن. هوٽل جا هنڍا هاري ۽ گراهڪن کي ٻڌي کڻي وئي. پر ڇا جي ڪري؟ ڪرڪيٽ جي جوا لا، ٻيو وري ڇا جي لا؟ انهيء جو مطلب ته هوٽل تي ٽي وي انهيء لاء رکي اٿئي ته ڪرڪيٽ جا جواري گڏ ڪيان. اڙي مئا، انهيء جوا توکي ڏنو ڇا آهي، هان؟ نياڻي جي ڪنن جون واليون، منهنجي ڳچيء جو سونو هار ڇني وڃي جوا ۾ هارائي. ٻڌاء لالي جا پيء ٻڌاء، ولوء کان جيڪي مون 20,000 وياج تي ورتا آهن، ان جو وياج به ڀرڻو آهي. هوٽل جيڪڏهن ائين هلائين نه ته تون ڪاٺ ۾ هوندين ۽ مان نياڻيون کاري ۾ وجهي کپائيندس ڇا؟ بس ڪر لالي جي مان بس ڪر. اها تنهنجي ڪتي واري ڳياڙي منهنجا ڪن ئي ڳاڙها ڪري ڇڏيا آهن. اڃ جي ڪري منهنجي زبان ٻاهر نڪري آئي آهي. مان ماڻهو گهٽ واڳون ٿو لڳان. مٺڙي، مهرباني ڪري مون کي پاڻي جو گلاس ته پيار. واهه، پاڻي ڪونهي ڪو. ٽيون ڏينهن نلڪو خراب لڳو پيو آهي. ويچاري لالي وئي آهي ٻاهر پاڻي ڀرڻ. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. هاڻي ٻئي اچي هٿ جهليوسي. سگهو ڪيو ته تنهن مان چڪ ڀڃان. ڀڃان چڪ. ڀڃ ڀڃ ڀڃ. ڀڃي. اڙي لالو وارو ڪر پاڻي کڻي اچ. الائي بيهوش ٿي ويو الائي ڇا. سيٺ کي ٻه ٽي ڦوهارا هڻ ته هوش ۾ اچي بابا. الائي گهوٻاٽ آهي سيٺ ڪڪڙ آ جو ڦوهارا ڪيانس. ٻيو نه ته سيٺ ڪو گهٽ آ ڇا. تون وڃ وڃ پاڻي کڻي آ. ادي هو ڏس ولو وياجي. سڃاڻان ٿي نڀاڳي ولو وياجيء کي، ٻگهه ٻوٿو. قد ڏسيس ڪيترو اٿس، رات جو ڳوٺ جي ٿنڀن مان لڳي ٿو بلف لائيندو هوندو. منهنجو قد ايترو هجي ها نه مٿي تي چڙهي ڪتڪي توڙيون ڪڍانس ها. هي پاڻ ۾ ڪهڙي ٿيون پيو مم چم ڪيو. موئي کي نياڻين سياڻين جو خيال ئي ناهي. پٽ مٺل. جي بابل. لاليء کي چئو ته ولو ڪنهن کي وڻي چاهي نه وڻي، پر وچان گرهه ضرور کڻي. خبر اٿئي ڇو؟ هيء جيڪا لالي آ نه لالي، قسم سان مون کي ڏاڍو ٿي وڻي. جيڪڏهن نه اها مون سان شاديء جي لاء هائوڪار ڪري ته هن سڪل سرير ۾ اصل ساهه پئجي ويندو. بابل. ها مٺل. ماڻهوء جو ٻوٿ چڱو نه هجي ته ڳالهه ته چڱي ڪري نه. هاڻي ڪٿي تون، ڪٿي لالي، ڪٿي پني، ڪٿي ڇالي. اڙي ڪاڏي به ڪانه ويندي لالي. اهو جيڪو نه ڪلو آ ڪلو. وياج جي پئسن ۾ اصل پر ڪري ڇڏيو اٿمان. ايڏو وزن اٿن جو زندگي ڀر لهندن ئي ڪونه. پوء خبر اٿئي ڇا ٿيندو؟ هڪڙي تاراجيء جي پڙ ۾ اها لالي هوندي، ٻئي پڙ ۾ پئسا ۽ وياج جا هوندا. هل ڙي بندوق تنهنجو ٺڪ آ. هل بابل. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. واقعي چڪ نڪري آ سيٺ پاڻ نڪري ويو. جڏهن چڪ ڪڍي مانس هي ڏنڊو نٿو ڏسين اهڙو هنيو مانس جو چڪ وئي. چڪ ته وئي پر سيٺ جي حالت. پاڻي اچي ويو پاڻي اچي ويو هڻ ٿي چئو. لالو، تنهنجي ڦونگاري تي ٿورو ٿورو ٿو اٿي، مان ڀاڻاچ ڦونگارو موالن وارو ته من اٿي پئي. اورتي ڪر. توکي لڳي ويو ڇا؟ هاڻي هن کي به منهنجو وات ڦري ٿو وڃي الائي ڇو. نئين شيء ٿو هڻان، نئين شيء. اڙي پري کي ڪاڏي هيڏي هيڏي. بابي کي ٿو هڻي. موالي مڙسان خبر ئي ڪانه ٿي پئي. وزن لاهيوسي، هاڻي سيٺ کي ويهاريو. اٿ اٿ وزن لاهيوسي. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان. سڀ چڙهيل هتي بابو کوٻاٽو ڪاڏي ويو؟ پڻهين مون کي پاڻ ياد آيو ڪٿي آ؟ وساري آيس. هل بابو کوٻاٽي. اٿئي مشڪرن جو. لالو لالو اري پاچ جا افعال ڏس بابي جي مٿان چڙهيو ويٺو آ. لارا لارا هي پاچ کو بابا کوٻاٽا بابا کوٻاٽا اري وٺي اچ بابا کوٻاٽو اوڏا وٺي اوڏا وٺي اوڏا وٺي. اي سور ختم ٿي. سيٺ صاحب اهو ته سور ختم ٿي ويو پر نئون سور شروع ٿي ويو اٿو نئون سور. نئون سور؟ اهو وري ڪهڙو؟ پاڻ واري جيڪا پري گڏهه آهي نه پري گڏهه ان جا پير سڌا ڪونه اٿو. ڇا مطلب آهي تنهنجو؟ صاحب ولو وياجي وارو جيڪو راڪيٽ آهي نه ۽ جيڪا پنهنجي پري آهي انهن ٻنهي جو پنهنجو پاڻ ۾ پيار ٿي ويو اٿو. اڙي اهي به عشق ٿا ڪن؟ سائين ساهه واري شيء هڪ ٻئي تي مست ٿيندي آهي اهڙا مثال دنيا ۾ کوڙ آهن. اڙي پوء ڏسي ته اچ پري واڙي ۾ آهي يا ويهي راڪيٽ جي پويان؟ سيٺ صاحب اها پري، اهو راڪيٽ، اهو آهي ڇا؟ سمجهه ۾ مون کي ڳالهه ڪڍي، اهو ته سمجهاء يار. اڙي بابا موالي، پري منهنجي گڏهه جو نالو آ ۽ راڪيٽ ولو وياجيء جي گڏهه جو نالو آ. قيامت جا آثار آهن، هاڻي گڏهه به عشق ٿا ڪن. اڙي ڇورا، مون ڏي اشارو ٿو ڪري، مان گڏهه آهيان. نه بابا، تون منهنجو پيء گهوٻاٽو آهين، تنهنجي لاء منهنجي عزت آ، دل ۾ ڏاڍي ڳالهه آ. هڪڙي ڳالهه ته ٻڌاء، هي پڻهين تو ليلامي ڪوٽن مان لڌو هو ڇا؟ وتي ٿو پوڙهين کي پوز هڻندو هن عمر ۾. جيئن ئي بندوق جو ڦير شروع ٿئي نه توکي رڙيون ڪرڻيون آهن. گهوڙاڙي منهنجو ٻار ويو، اباڙي منهنجو ٻار ويو. او ابا منهنجو ٻار ويو، يا حسين منهنجو ٻار ويو، گهوڙاڙي منهنجو ٻار ويو. ابا وري ڪنهن جي فون آئي اباڙي اسان جو ٻار ويو وري فون ڪير ٿو ڪري. هلو. هي ايڏا ننڍا. پياري نه ڪيو اسان جو ڊرامائي سين شروع. ڪاٿي آهن چور؟ ڪاٿي آهن چور؟ او گهوڙاڙي منهنجو ٻار ويو، اباڙي منهنجو ٻار ويو، گهوڙاڙي منهنجو ٻار ويو، او اباڙي منهنجو ٻار ويو، او گهوڙاڙي منهنجو ٻار ويو، ٻار ويو، ڪٽر ۾ گوليون. منهنجو ٻار ويو. بيٺا اٿو. اڙي ها عرس ٻئي بيٺا آهن. ٻئي بيٺا. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو. ڪارو ڀڄي ويو باقي ڪاري پڪڙي اٿئون. شرم نه آئي بي شرمي سيٺ ڌنو توکي پاليو هيترڙي مئو اووين تي چوهن ٿيڻ تائين. انهن ڏينهن لاء توکي پاليو هوسين ها ته تون اسان جو منهن ڪارو ڪري نڪتي هلي وڃ. هاڻي جي تو ڪيو آ گند ته پوء اسان جي هوندي ڪهاڙي تنهنجو هوندو ڪنڌ. مٿو ڍڪ ڙي ڍڪ پنهنجو مٿو. اڄ ڏينهن کان پوء تنهنجو. واڙي مان نڪرڻ بند. جمن جانڊري چور آهن ڪٿي ايڏا کڻي فائر ڪيا اٿئي. اڙي آواز پيا آيا ڳوٺ ۾ چور آيا آهن چور آيا آهن. اڙي هن ڳوٺ ۾ هڪڙو مان ئي ته آهيان جنهن وٽ بندوق آ. جيئن ڀنگي مئل ڍور کي گهليندا آهن نه توکي اسان ائين گهلينداسين. اسان جو فيصلو ڌنو ڌوٻي ڪندو. منهنجو فيصلو ائين آهي جيئن مکڻ مان ٻار. شيخ صاحب مکڻ مان ٻاهر ڪيئن نڪرندو؟ لسيء مان جيئن مکڻ نڪرندو آهي. وار ته به وار. جيڪو به آهي تون فريادي آهين، فريادي ٿي رهه. ڌنو ڌوٻي ٿيڻ جي ڪوشش نه ڪر، نه ته مان اهڙي هڻندو سائين گهوٻي. سائين تون به مالڪ آهين، مالڪ جي حد ۾ رهندو ڪر، مشڪرو ٿيڻ جي ڪوشش نه ڪندو ڪر. بابا ڏتل، وار نڪري يا ٻار نڪري، مکڻ مان نڪرندو. پنهنجو بيان جاري رک. ڏتل، ادا هڻو ڄاڙي. سيٺ صاحب، اولاد جي ڪري مون پنهنجي گهر واري تي ائين خرچ ڪيو جيئن منهنجي ڀاء قادر جي سڳي ڀيڻ هجي. منهنجو مطلب ته قادر جي ڀاڄائي هجي. اهي دوائن جا دڪا، گهوڙي وارو پير اتي به وياسين. واهه پٽ واهه، تنهنجي ادا ڦڪرڻ. ها سيٺ ڌنو ڌوٻي، اسان جي مراد پوري ٿي ۽ مون کي پيٽ ٿيو ۽ جيڪڏهن مون کي ٻار ڄمي ها ۽ هن جڳ جهان ۾ گهمي ها ته ڪهڙو هن جي گهران پرڻجي ها جو جمعي جانڊرائي فائر ڪري ۽ مون سان ظلم ڪري ڇڏيو. هي منهنجو نڪ ڏس، سموسي جهڙو چهرو چٽپٽو. هي منهنجو منهن ڏس، سردي جهڙو. ۽ هي منهنجون اکيون ڏس، ڄڻ ته ٿڌي پاڻيء ۾ بلور پيل آهن. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. آهي آئوٽ جيتري باقي ڌماڪا وڏا ٿي ڪري. مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي.